وفاؤں کا شہنشاہ ہے علمدار ہے عباس قسم خدا کی ساری وفائیں کہتی ہیں شان عباس میں قسم خدا کی وفاؤں کا ہمبار ہے عباس ساری دنیا دا بابا آدم تے آدم دا بابا مولا علی جہنا اپنے پی دے پیو نو نام نے او ویری تے بےمانے او دسی جے کو سرے دو ڈسی جی کو سڑے دو ہی مومنن جو راج کس دو وہ ڈسی جی کو سڑے دو مولا غازی جو نشانا سو بے مانا بیریا سو بے مانا بے مانا بیریا سو بے بگزورت کے علی اسا وہ بگزورت کے علی اسا پرانا سو بے مانا بیریا سو بے مانا بیریا سو بے مانا او دسی جے کو سڑ دو او دسی جے کو سڑ دو دسی جے کو سڑ دو بولا غازی جو نشانا سو بے مانا بیریا سو بے مانا مانا میری آسو بے مانا فرمانا سو بے مانا بیریا سو بے مانا بے مانا بیریا سو بے مانا علی نبی راضی تپو راضی نہ رسول تھئی علی نبی راضی تپو راضی نہ رسول تھئی بنا ہو بہے درج بندگی فضول تھئی بنا ہو بہے درج بندگی فضول تھئی دیکھو نہ بنے علی دیکھو نہ بنے علی دیکھو نہ بنے علی سوڑے سوڑے نبی اج جانا بیریا سو بے مانا بیریا سو بے مانا علی اسا بگ جو سونے رب سانو میرا علی اسا بگ جو سونے
बेमाना बेरिया सो बेमाना अब्दुल जब्बार जी जो सलाह न वठंदो लानत पई वसंद से पांजो पाण जाने लानत पई वसंद से पांजो पाण जाने दो इंसान न आहे उहो इंसान न आहे उहो सची पुछो त हैवाना सो बेवाना बेरिया सो बेवाना बेवाना बेरिया